سلام تخطتلتي مدبي يوتيوب channel Cinemasemere نلوم زبلنا مدبات حزنا مصينا لنا مكتتالكم بخبر نعدم حلقة كانت أرسنال لاورنت كوشليني اتاكلب كاب تكايدو زلا نمدالو وددرات عامت كلتشن 10 كلتشن 20 محزناتاو صوتاتات مستاكلب كيكيد محنغادو ناي قرب اوان تذكريم ازي كاب تاكلب كلقق زحت زولو فرنساوي مستاكلب نتشعت عامتات مصواتي فلت إذا كلب أب استفلالي وانات حلقة كانت خوينهم زمور حواز نور تتصاوتي هاندبت كاب تاكلب بوصو كحتون وعلوم حداس مئمايم دما نتاكلب تنتينو ماماليا كالوت كلبات كوديون نتاكلب حد الشريو كنن نقل زحنقودو حلقة كانت مسنعزب دما ويليام غلاس كاب كاندي معنا انتا كلب تشيلسي امسغار انجليزاوي تخلخلي اشلي كول كم كيارس تقبلتو ارسنال حدا اوان مس ممصا جيلبرتو سيلفا حلقة كانت ارسنال كخون عدر رخيبو زنبره فرنساوي تخلخلاي حدا اوان انصار برمنغهام زنبرو صوتا حنجيدو منباري فلت بازي دما اتا كلب كاب زرزر تصاوتو تاغانتا خمزو بصاوتون ابت اوان زنبره حقيوم فابريغاس نمزنت حلقة كانتا ابت ارسنال وحدة تصاوتي لعل 30 عام زنبروا غيزيو تركيبوام مانويل ألمونيا مايكل سيلفستر ويليام غالاس ابز نبرو لغيزي ارسن فينجر نزمن اسي اسبانياو مزنت حلقة كانتا هيبوم ازي ابتا كلب طبوقان زحلف اسبانياوي كلب برشلونة تصاوعيت مس قربتلو كابتا كانتا بقصبتي كلقق حتيتم روبين فان بيرسي ازي هولنداوي هادان شوتو دحر موصع فابريكاس نزرخبا مزنت حلقة كانتا بفوركسن مس مانشستر يونايتد كصمبر زقربلو تصاوعيت عينو كي حسيو نكلبو زقربتلو توسخو علنصيغو ناب اولترافورد غيزوم توماس فيرمالن እዚ ቤልጅማዊ ተኸላኻላይ ኣብታ ክለብ ዝናኣድ ናይ ጸወታ ግዜ ሕልፊዮም ብሰንኪ ተዳራረብ ማህረምቲ ቦትኡ ንማርታ ሳከርን ኮሽሌንን ክህብ ዝተገደደ ቬርማልን ኣብ መወዳእቱ ንክለብ ባርሴሎና ይግዕዙም ኣብ 2017 ነታ ክለብ መሪሑ ዋንጫ ኤፍኤ ካፕ ዝዓተረ ጀርመናዊ ድሕሪ ፓትሪክ ቬራ ዝበለጸ መራሕ ነይሩም ምስ ምስቃል ጫማ ናይ ማርታ ሳከር እታ ክለብ ዝመረጾት ሓለቓ ጋንታ እዚ ሎሚ ኣብታ ክለብ ክወፅእ ዝሓት ዘሎ ኮሽሊን እዩ ولا كان تاكلب نسو ابزب كورولو بب وانو تشيك تشاكا رامسي اوزيل نتاكلب كمرحوا يراين تنبرو كوشليني كاب تاكلب توصيو اوناي امري نتاكلب ناي ممر حلافنت ايد مصطفي كودو قمت ناي غلغلتن تنتيوم مبزحت ان كلبات اوروبا نزمت عامته وددر ابز حجزن محزنتاو صوتاتا تسريعن اب كرمتاو عدت كم زلوا كلنا نفطو ኢና امباركس اذن كلبات ناي اكادام تصاوتن وب عدل زهبالو غزيهم حجي دما من اسيا تصاوتي ابز ناي كرامات محزنتاو صوتاتات مس كلبون بلو صوتا بمرأي نمصاي بلوصات كونو تسفا تنبيرلهم نماصو عباي كلبهم زخخو زلو تصاوتي كنري ኢና ماسون غرينوود مانشستر يونايتد بوتا مسمر متقاتيم نزولدو انجليزاوي اميدا بقاتم سراها قجل زبلكا نمصاي اب كلوب زهلو ابركوتيم اذن نمصاي اب تطبيق تغبرول منسي مستاكلب اب كلته صوتاتات كلته شوتاتات امزغبي ركب بفلاي انصار انتر ميلان انكو شوتو كلوب بمزغاب نكلوبو بمنገድ عوت كوزدا بمرأيو دغفت تاكلب اب ادناوت كترف كيلولوم تيكا فاساكوبو ريال مدريد زسلفلو مسمر مكففالن متقعن اتي جاباناو ميسي زبل قصلي زفلات اب زحلفه قطم ريال مدريدن باير مونيكن اب عرفتي تسلفو نتصاوت باير مونيك شغروم يترايم አደዳ ፋወልን ናይሎንን ክገብሮ ምን ከሎ ምስ ደቂ ጋንቱ ዝነበረ ውህደትን ምትእስሳሩን ካብቲ ነት መንእሰይ ኣድናቆት ብዙሓት ኣብ ሜዳ ዝተረኽቡ ክረክብ ኣኽኢልዎ እዩ እዚ ንመጻኢ ምስተ ዓባይ ክለብ ንሪኦ መንእሰይ ኣብ ኣካዳሚያዊ ክለብ ባርሴሎና ማለት ላማሲያ ክስልጥን ዕድል ረኺቡ ነይሩ ሪያን ብሮውስተር ሊቨርፑል ቦታ መስመር መጥቃዕቲ ኣብ ሳንዱቕ ፍጹም ቅላዕ ዘሎ ምልከትን ጎል ናይ ምፍጻም ክእሎቱን ንመጻኢ መጋጥምቲ ክለብ የዕናው ክኸውን ተስፋ ዘለዎ መንእሰይ እዩ ንመጻኢ ኣብ ጎኒ ከዋኽብቲ ኣጥቃዕቲ ኣንፊልድ ከም ኢያን ራሽን ቦቢ ፎለርን ስሙ ከጸውዕ ከም ዝኽእል ብደገፍቲ ክለቡ ይእመነሉ እዚ ኣብ 2017 እንግሊዝ ኣብ ዝተዓወተትሉ ናይ ትሕቲ 17 ዓመት ዋንጫ ዓለም ንብሉጽ ኣመዝጋብ ሾቶ ናይ ውድድር ተዓዊትሉ ዝነበረ መንእሰይ ክለቡ ኣንጻር ዶርትሙንድ ትራማራ ሪቨርስን ኣብ ሰዓረትሉ ክልተ ጸወታታት ከክልተ ሾቶ ብምምዝጋብ ድሮ 4 ሾቶታት ከመዝግብ በቂዑ ይርከብ ዓላሚኡ ዮርጎን ክለብ ነቲ መንእሰይ ብሓጺር ቃላት ንውድድር ፕሪምየር ሊግ ብቑዕ ክብል ነቲ መንእሰይ ወዲስዎ ይርከብ
ኤዴኒኬታ አርሴናል ቦታ መስመር መጥቃዕቲ ድሕሪ ነዊሕ ስልጠና ኣብቲ ዓባይ ክለብ ክጽዋዕ በቂዑ ይርከብ እዚ ወዲ 20 ዓመት ብሉጽ መንእሰይ ኣብ ዝክራማት ድሮ 3 ሾቶታት ኣዕጺሩ ይርከብ ክለቡ ንፊዮረንቲና ኣብ ሰዓረትሉ ጾታ 2 ሾቶታት ከመዝግብ ከሎ ኣብ ሰክዕት ባየር ሙኒክ ንመዕወቲ ሾቶ ናይቲ ግጥም ኣመዝጊቡ ቢሊ ጊልሞር ቸልሲ ቦታ መስመር ምክፍፋል ዓላሚ ክለብ ቸልሲ ፍራንክ ላምፓርድ ምስ ክለቡ ወሪድዋ ዘሎ ናይ ምስግጋር እገዳ እዚ መንእሰይ ኣብ ቀረባ ግዜ ምስ ዓባይ ክለብ ክረዕድ ረኺብሎም ኣብ ግላስኮው ስኮትላንድ ዝተወልደ ወዲ 18 ዓመት ኣብ ኣካዳሚ ላማስያ ሰልጢኑ ዝተመረቐ እዩ ኣብ ክልተ ጸወታ ተሰሊፉ ጽቡቕ ምንቅስቓስ ዘርአየ ጊልሞር ላምፓርድ ብዛዕባኡ ዘቐረበሉ ሕቶ ብጣዕሚ በሊሑ ክብል ነቲ ደገፍቲ ቸልሲ ናይ መጻኢ ኤነስታ ዝበሎ መእሰይ ኣድኒቑ ኣድሪያን በርናቤ ማንቸስተር ሲቲ ቦታ መስመር ምክፍፋልን ምጥቃዕን ኣብዚ ክረምታዊ ግጥማት ማንቸስተር ሲቲ ንዌስትሃም 4-1 ዝሰዓረትሉ ጸወታ ምስ ንዕዘብ እዚ መንእሰይ ቀጅል ይብለካ እዚ ጓርዲዮላ ካብ ኣካዳሚ ላማስያ ዘፈረመ መንእሰይ ንመጻኢ ቦታ ምኩር ኣከፋፋሊ ዴቪድ ሲልቫ ክዓብዝ ዝኽእሎ ብቕዓት ከም ዘለውን ይግለጽ እዩ ኣንጻር ዌስትሃም ኣብ ዝተኻየደ ጸወታ ንዴቪድ ሲልቫ ዝቆረጸሉ ብልጽቲ ኣሲስት እውን ንብዙሓት ኣድናቖት ረኺባ እያ ቤን ጆንሶን ዌስትሃም ዝስለፈሉ ቦታ ናይ ክንፊ ተኸላኻላይ ዝሓለፈ ጸወታ ኣንጻር ማንቸስተር ሲቲ ብዓላሚ ፔሌግሪኒ ቀዳምነት ክወሃቦ ተራእዩ እዩ ወዲ ሓትንኡ ንሓለቓ ጋንታ ቶተንሃም ነበር ሌድሊ ኪንግ ዝኾነ እቲ ውልዶ መንእሰይ መስመር ምክልኻል እቲ ዝፈትዎ ቦታ ምዃኑ እውን ይፍለጥ ዲዮን ሳንደርሶን ወልቨስ ዝጻወተሉ መስመር ማእከል ተኸላኻላይ ክንፊ ምክልኻል ኣባል ባይታ ንቦታ ኤውሮጳውያን ሊግ ትሳተፍ ዘላ ክለብ ወልቭስ እዩ ብኑኑ ሳንቶስ ትዕለም ክለብ ወልቭስ ኣብቲ ትኽተሎ ቅዲ 3-4-3 ብዓላሚ ቦታ ክረክብ ትጽቢት ተገይሩሎም ኣብዚ ሰሙን ክለቡ ንኒኳስል 4-0 ዝረትዓት ጾታውን ብሉጽ ምንቅስቓስ ኣርእዩ ቶይ ፓሮት ቶተንሃም ዝስለፈሉ መስመር መጥቃዕቲ ኣብ ዱብሊን ኣየርላንድ ዝተወልደ ፓሮት ዝሓለፈ ጸወታ ኣንጻር ጁቬንቱስ ምስ ቀዳሞት 11 ክሰለፍ ተራእዩ እዚ ኣርጀንቲናዊ ትስፉ መንእሰይ ንመጻኢ ነቲ ብሰንኪ ማህረምቲ ካብ ብዙሕ ጸወታ ዘብኮሮ ሃሪኬን ኣብ ዘብኮረሉ እዋን ነታ ክለብ ድርዒ ክኾና ትጽቢት ተገይሩሉ ይርከብ ኣብ መጀመርያ ምሕዝነታዊ ጸወታ ንፋልሜቲ ሾቶ ክራማት ክለቡ ከበርክት እውን በቂዑ እዩ ዝኸበርኩም ተኸታተልቲ መደብ ዩቲብ ቻነል ሲነማ ሰመረ ናይ ሎሚ መደባትና ኣብዚ ወዲና ኣለና ጽባሕ ብኻልእ መደብ ይራኸበና ሰሰናዩ